کہ یعنی حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نا کہ ارے کہ ہرا کہ شان ئس، جی۔ تو حدیث اٹ او امن وڑ اٹ بیان کننگانے۔ حدیث مبارکہ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نا شان اٹی بے حد اور بے پناہ بھاز احادیث مبارکہ بسنو۔ جی۔ اور اینو پگہ ہم نن خننہ کہ حالانکہ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ ہندنو کئی بندغ چناک اریر، ہندنو بندغ اریر کہ دا دین آن واقف افس، احادیث مبارکہ، قرآن حدیث آن واقف افس۔ جی۔ لیکن حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نا ہرا کہ محبت ءِ اور شان ءِ، او اوفتا است ٹی اور اوفتا دل و دماغ ٹی کرے قائم ءِ اور ثابت ءِ۔ دا صرف ہمو نتیجہ حضور علیہ الصلوۃ والسلام نا فرامین تا، ہرا کہ بالخصوص سینہ بہ سینہ چلنگسا ءُ۔ بہرحال دا بارو ٹی حضور علیہ الصلوۃ والسلام دا فرمائفے کہ الحسن والحسین رائحتان الجنہ، کہ حضرت صحابہ کرام رضی اللہ تعالیٰ عنہم فرمائفرہ کہ حضرت امام حسن یا حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہما غان دافتیان اسٹ ہم اگر حضور علیہ الصلوۃ والسلام نا خڑک آ بسکہ تو حضور علیہ الصلوۃ والسلام اوفتیان بک ہلککہ اور اوفتیان گند ہلککہ۔ حضور علیہ الصلوۃ والسلام فرمائفیکہ کہ دا حسن ءِ، داڑان کہ ارے کنے جنت نا خوشبو بریک، داڑان کنے جنت نا خوشبو بریک۔ اور ہندائی حضرت امام حسن اور امام حسین رضی اللہ تعالیٰ عنہما نا بارو ٹی حضور علیہ الصلوۃ والسلام فرمائفک، الحسن والحسین سیدا شباب اہل الجنہ، کہ حضرت امام حسن اور امام حسین رضی اللہ تعالیٰ عنہما دا ہڑتومک جنتی ہرا کہ جوانک مریرہ، ہمو ورنا تا دا ہڑتومک سردار ءُ۔ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نا بارو ٹی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ راوی ءِ، حضور علیہ الصلوۃ والسلام آن دا فرمان نقل فرمائفک اور او فرمائفک کہ نن حضور علیہ الصلوۃ والسلام تو اوار تولوک اسن۔ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا خڑک آ بسک تو حضور علیہ الصلوۃ والسلام حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نا دو مبارک تے ہلکک اور حضور علیہ الصلوۃ والسلام تینا نت مبارک تے سلفے تا۔ جی۔ تو حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ او ٹائم چنک ئس تو آہستہ آہستہ حضور علیہ الصلوۃ والسلام نا جسم مبارک آ لگسا کریکہ۔ حضور علیہ الصلوۃ والسلام منع فرمائفتو، بلکہ دا فرمائفے کہ اے حسین، اے چنکا زیبا انگا نت والا، برک لگسا کر کنے آ، لگسا کر کنے آ۔ تو حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نا بارو ٹی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرمائفک کہ حضرت امام حسین لگسا کرے، دا حد اسکا کہ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ حضور علیہ الصلوۃ والسلام نا سینہ مبارک آ سر مسک۔ تو قدم حسین رسول اللہ علیہ الصلوۃ والسلام نا سینہ مبارک نا زیہا لگنگ ٹی ءُ، ہمو سینہ مبارک ہرانا بارو ٹی رب ذوالجلال تینا قرآن مجید ٹی فرمائفے، الم نشرح لک صدرک، اے محبوب نن نا سینہ نے کہ کشادہ کرین۔ دا ہمو سینہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا کہ اونا زیہا کہ ارے رب ذوالجلال قرآن مجید نن کہ نازل فرمائفے۔ تو اللہ تعالیٰ نا ہمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا سینہ مبارک کہ حضور علیہ الصلوۃ والسلام نا ہندائی سینہ مبارک کہ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ ترقی کرسا کرسا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا نت مبارک اتیان رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا سینہ مبارک آ بریک۔ اور حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرمائفک، ہرا وخت حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ حضور علیہ الصلوۃ والسلام نا سینہ غا سر مس تو حضور علیہ الصلوۃ والسلام حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ ہرفے اور اونا چہرہ مبارک ان، اونا با مبارک ان بک ہلک اور اودے فرمائفے تینا با ءِ ملک۔ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ تینا با مبارک ءِ ملا تو حضور علیہ الصلوۃ والسلام تینا لعاب مبارک حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نا با مبارک اٹ تخا۔ تو دونوں شان کہ حضور علیہ الصلوۃ والسلام نا لعاب مبارک کہ اللہ تعالیٰ نا قرآن اوڑان جاری مس، دونوں کہ حق کہ ارے نا حضور علیہ الصلوۃ والسلام نا زبان مبارک ان جاری مس، ہموئی زبان مبارک ان ہرا کہ لعاب مبارک پیش تمنگ ٹی ءُ، او حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نا با مبارک ٹی ہننگ ٹی ءُ۔ تو داڑان زیادہ پین نن انت خنن؟ اور پین ہندن حضور علیہ الصلوۃ والسلام جیو۔ دا فرمائفے کہ دا حسن اور دا حسین، من احبہما فقد احبنی، کہ دا حسن دا حسین ہرا اسٹ دافتے تو محبت کرے او کن تو محبت کرے، ومن ابغضنی فقد ابغضہما، اور ہرا اسٹ، ومن ابغضہما فقد ابغضنی، ہرا اسٹ دا ہڑتوم آتے تینا نفرت کرے، بغض کرے، عناد کرے، حسد کرے، او ہندن سمجھا کہ کن تو نفرت کرے، اور ہرا کنے آن نفرت کرے، او رب ذوالجلال آن نفرت کرے۔ ہندن حضور علیہ الصلوۃ والسلام فرمائفے، ہرا حسن حسین تو محبت تخک، بروز حشر جنت ٹی او کن تو اوار مرو۔ تو دا بلکہ حضرت امام حسن، امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نا تو شان تو ارے کہ ارے، بلکہ ہمو بندغ ہرا کہ امام حسین رضی اللہ تعالیٰ عنہ تو محبت تخک، اونا شان ہم کہ ارے بلند و بالا مریک۔ بے شک۔ رب ذوالجلال نا محبوب کہ ارے دن انگا الفاظ ٹی دا بندغ آتے یاد کننگ۔ بے شک، سبحان اللہ، بھاز گچین۔